اللہ اکبر دا خواہ صحابہ کرام نے ذکر اللہ رضا ورکڑے دا اللہ تین تمرا رضا شوے دے اللہ اکبر کہ ابو بکر صدیق در خمو شپک دکان مالکو نند چاہ دا کپڑی شپک دکان نو اگر سمر لویتا دی شپک دکانوں مالک تے دا سے اعلیٰ کپڑا روزانہ نوے جاما لیکن کلچے تو محمد رسول اللہ پسنگت کے راگے نو جان مال اولاد جائیداد جاگی دکان مکان زمان ہر سے قربان کر او آغا وزرالا آغا یوم قرالا کہ ابو بکر سرا جامع نشت دے یو ٹاٹے دزان نچا پیر کڑے دے ٹاٹے دزان نچا پیر کڑے دے او بٹنی نشت دے دونی نے غنی ماتی کڑی دی او غنی باغی کی لگولی دی اللہ دا آغا تاجر دے چدر خم پا لباس کی گرزے ننے چدر ٹاٹ جوڑا غصی دا دا بورے جاما آغا بورے کم کی جتا سو گوڑا چوڑا دا بورے چاپیر دا بٹنو پزے غنی لگی دی نبی علیہ السلام میں پھر تچرا گئے نبی علیہ السلام پہ خنداشو صدیق اکبر ہوئی یا رسول اللہ ولی پہ خنداش ہوئے زمانہ غریبی اور عاجزی ہم خو خدشو کا ولی پہ خنداش ہوئے نبی علیہ السلام ہوئی نا یارا نا زخما زک پہ خنداشو ما تپتنوا تادرات لون مخی جبرائیل آگے ماچی جبریل تو قتل نستا چکم لباسا غستے دے ام دغ لباسا غا غستے ہو ماوی جبریلہ تو خلو یالا لباس کے پسکنو جاموں کے براتری دے جنتی لباس ننتا دزان نٹاٹ والے جاپے رکڑے دے نو جبریل راتوی چننستا یار ابو بکر صدیق ہر سا قربان کری دی او دا ٹاٹا لباس یا غستے دے دا عجزینا اللہ دستا دا یار او دا ملگری دا عجزی تم رخو خشوی دا چمنا پیویل دی جبریل ننبا تم دا لباس او اغندی او دا اسمان ٹولو ملائکو تو ہوئے چزمان دا صدیق جامین و اغندی اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا اصحاب مصطفیٰ کو حق نے کیا جگر دیا ہر ایک میں بے دڑک مالو زر دیا کسی نے سلسلہ دیا کسی نے نصف کر دیا مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا اللہ کے نام کے سوا جو کچھ کھلا کے دھر دیا اللہ دنوں نے علاوہ تو صحیح مندلی گراوڑی دی پیغمبر کو کی دا کسان دی عرص قربان کری دی نو صلی اللہ اقبل نبی تسوئے لا تطرد الذین یدون ربهم بالغداة والعشی اے پیغمبرہ چلا چتا غریبانان عاجزان مسکینان فقیران درویشان ستا میں پھر تراشی اے پیغمبرہ تو رٹم اوے نہ رٹے جرتا ضرور ایک تمرا نرم شوی دی چل کائنات ہر شے پہ خلوت آسان دی وہی استا ناراضی اور خفقان نہ برداشت گئی اوے نہ رٹے زمان حبیبہ ولی تی استاد ہوں تی پیر ہوں تی پیغمبر ہوں او داد نوکران غلامان ہوں لیکن دا تمرا اجت شوی جستا پا غلامی کے جز اللہ درتوے ما فتطردہم فتکون من الظالمین کدا دے اورٹل نو زبد انصاف والو دلس نستانوں کٹکما دوئے ان رٹے رٹل خلا پریک اللہ سوئے وَاللَّهَ تَعْدُعِنَاكَ عَنْهُمْ اے پیغمبرہ دو خراقی رستا
اللہ پخوا کے حسن کی ذکر ناستی چی طور تو پمینا مینا گورے طورتا پمینا مینا گورے نظرتا تو اپنے پیغمبرا تدخ پل منسٹر کی ددون چروان رہے ددون بلخواتا بس دو تا گورا دو تا گورا ددون استر کی چروان رہے اللہ اکبر کبیرہ دا آگا جماعت دے محمد رسول اللہ دا پا قرآن تیار شیدی پس تیار شیدی پا قرآن تیار شیدی قرآن خدا سے خلق تیار کرے دے قرآن خدا سے جماعت تیار کرے دے کہ داغو مثال پا جہان کی نشت دے داغو مثال پا جہان کی نشت دے اگو خدا سے منکے دا صلح حدیبیہ موقع دا نبی علیہ السلام سوار لسو صحابہ جی ورسرا عمری لڑا روان دے او دا حدیبیہ پا مقام کی مشرکین منع کرل عمری لگا نراضی ولی بس نبراز زور ہے ہوگا نبراز مذاکرات جاری دی خلق زیر آزی بحث شروع دیر خبر وارو لینا وارو خواہو کو نمان لوی چی عمرہ بکوئی حکال سکال اجازت نشتر وہ اس معاہدہ لکلے کی رسولے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کاتب دے لکھی لیا دے نبی علیہ السلام وہی چھے اکتوبی علی کا بسم اللہ الرحمن الرحیم هذا ما قضى عليه محمد رسول اللہ وسہیل بن عمرو کہ دا آغا لکھائی دا آغا فیصلہ دا کہ پتیبان محمد رسول اللہ اور سہیل فیصلہ کرے دا جو سہیل وہ جنہ کہتے کہ مٹاؤ اس بیدا رسول اللہ دلارے کا چتو منگا رسول کو من لینا بیا جنگ دا سپاتی دا جنگ خود سرم ذکر کوچی رسول دی نمان اتا لکھ لی چی محمد رسول اللہ نبی علیہ السلام علی دے نمانی دا لفظ مٹاؤ کا دا لفظ مٹاؤ کا تو حضرت علی را پاسے وہی چھے واللہ لا امحو کا ابدا پلا میرے قسمی یا رسول اللہ علی پخپلا کٹاوی دیشی اخپلا پخپلا کٹکی دیشی خستانو میں چرن کٹکو ماں پخپلا کٹکی دیشی خستانو میں کٹکو دا مینوا دا سو دا مینوا اللہ اکبر کوس نور سمی ہوئی نو کی دیشی بیا وقا پشے خدا مخ کے زمان ہاں وہ شیخ ہوئے او کہنا ہاں یہ سڑی اللہ خوشحال ساتا نا چپتی جمی کی ناسی او ولاڑی داستا سمین در توحید سا ددی پخون با علا پوشی جم داستر کے پٹی شو پوشوئی بیا با پوشوئی چی دا تکلیفونا او دا مشقتونا منگا سلا برداشت نو خبر میں کولا کہ محمد رسول اللہ یو دا سے جماعت تیار کر دے ذکر خو قرآن وی محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ و محمد رسول اللہ والذین معه آغا کسان چیر محمد رسول اللہ سردی اشداء
علی الکفار کافرانو باندې ډیر سختی کافرانو باندې ډیر سختی رحماء بینهم آپس کې ډیر میناناک و رحم دل دی سدی ډیر میناناک دی رحم دل دی آپس کې تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا مفسرین کی اللہ پنی آیت کے سلور صحابہ ذکر کری دی سلور صحابہ والذین معہو نبی سرا دا ابو بکر صدیق لے چلے دا پیغمبر سرا پا سفر کے حضر کے امن کے وطن کے ہجرت کے پا عرضے کے پا غار کے پا مزار کے پا بازار کے دا پیغمبر سرا دے دا پیغمبر ساتھ ندے پیخے او دیم نمبر اشداء علی الکفار دا کافرانو پا مقابلہ کے دیر سخت دے دا عمر دے اسوک دے دا عمر دے یو مثال دا توان خپکی گئے خونه حضرت ابو بکر صدیق دیر نرم مزاجو یو محفل ندا سے تیرے یہودیان ناس یو کافر سوئی چکل دا آیت راگے دا قرآن چی اقرض اللہ قرضا حسنا اللہ لقرض ورکی چالا اللہ وی مالا قرض راکی زبید اللہ ڈبلو ما دو چند بید اللہ درکو ما مالا ان کا قرض راکو کہ ڈبل غواری نو حرامی دی سود دے خو اللہ وی تاسو تا منع دے مالا قرض راکوئی زبید خڈبلو ما زمانہ سو کپوس والا نشتا دے چکل دا آیت راگے نو مشرکین دا آیتون سر مذاق و یہودیانو سدوے لو کان اللہ غنیا مستقرضنا کہ اللہ تیرے مالدار و غنیوے نو زمان نے بے چندے و قرضون ولی غوختل بیادب خو بیادب ہی کنا ننم پا دے دور کے دس دہریان پیدا شوی دی چاہوئی اللہ نیشتے مڑا چشتین خدا موبائل لیوچت کی کنا دس بدبختہ اسم پیدا دی پلے معاشرہ نبوی کہ اللہ مالدار وینو زمان نبی چندہ نغوختلا ابو بکر صدیق چدا جملہ وارد تاو شکا خلاص دا سے خلی علا جمدہ گئی گا یو خلاصی جو لور کو کنا لغوتا لڑ ابو بکر صدیق اور پسے وہ تخت زان بچ کو کہ خواہ کی میں خیر نو خیر نو تختے نبی علیہ السلام نے پھر لڑانے منافق کو کنا کسانے زان سرکڑا وہی چی یا رسول اللہ ستابل گئی ابو بکر صدیق وحلیم زی وحلیما او انصاف لڑا گلیم کئی انصاف کا ان کی اس سے لے بولے اس کیسے بولے جی اللہ رہے تیرے تو بولے تیرے پہ خبر دروغ جندہ رسیم اس کیسے روانا ہوا ازمان معشومانو کنا نو جنگ امو کو محلہ کے یو طرز ہے زمان نو گٹ ہے رواغ استنو بلی گوشتن تائیوش وارو مانگا اس کو تو خوراک ہے اس کو گیلہ رازی اس آغالک دا کون اس گیلہ را روانا دا ٹور راو رسے چی دا استاس والک لگے دل لے زمانگا دا ماشین وشتل لے پا گٹا بانی زمان والد سے دیر آو تلکا سنہ دیوش ما خونہ دیوش تلے دا سر سنگا خوب شیدے ویزتا کشان دی پلار روانو بس خپینا میں گٹا وچتا شپدو اس پیسا نو اگر سوئی اس پیسا پلار روانو میں خلاص ہوئے ہوئے ویدا چا وحلے وی یار غار ابو بکر وحلے ما چا وحلے ابو بکر نبی علیہ السلام کو پورا خطا کی گئی
ابو بکر پر نہیں بولے دا کارون اکثر عمر کړي هغه بدر نه تم بولی وینا عمر نا ابو بکر والے امام نبی علیہ السلام ہوئی کہ راو غواړي ابو بکر صدیق جب ابو بکر صدیق راغے نبی علیہ السلام ورته وی چې ہے ابو بکر صدیق تا والے دے ابو بکر صدیق کوئی چیا یا رسول اللہ ما والے دے نبی علیہ السلام کوئی چیا صدیق تو خدا سے نوی تو خودی حوصلے والا برداشت والا وی دعوت والدہ سے گزارو کو ابو بکر صدیق کوئی یا رسول اللہ کا زمان مور پلار خاندان قبیلے تا ناتے کنزل کرے وے زمان لڑو تا دامنو تے کنزل کرے وے برداشت ہوما کچھ اللہ رسول تو کنزل کہیں ابو بکر دانشی برداشت کولے تکبیر اللہ تکبیر شانی صحابہ زندہ باد شانی صحابہ زندہ باد دین کی صداقت زندہ باد دین کی صداقت زندہ باد تکبیر جگہ خمیات صدیق کی صداقت کا اقرار کرو یا تو صدیق کی صداقت کا اقرار کرو ورنہ لازم ہے کہ قرآن کا انکار کرو نو صدیق اکبر تا نبی علیہ السلام وچی ولد وولی سیویلیو دا خرافات دی چې الله فقیر دی او زمونږ مالدار او الله زمونږ چنده غواړي ویخا دای وی يهودي وي قسم دي چې کما دا مفهوم دي وس کیس کې لوګ وکیل کیس کې مدعی ابو بکر صدیق چې دا ویل دا اور اغوی مدعالے دے اغوی چی ماں نقصہ چی دے دلیل سوک پیش کی گواہ مدعی نبی علیہ السلام دا یہودی ہوئی چی دے ہوئی چی ماں ویلی دینو گواہ دے راولی بچا پا مکیم ابو بکر صدیق نبی علیہ السلام وہی گواہ پیش کا صدیق اکبر پسترگو کی اخیران ہوئی یا رسول اللہ تولتا بلبرتان ناسو دا یہودیان ناسو زمان مل گرے نونو گوان کمی غاڑے نراوڑما نچی چی دسر گوان نہیں نوس ببل سکئی قسم روچتے اگر یودم قسم روچتو کہ واللہ میرے قسم ابو بکر صدیق تروح ہوئی مائیس نگویلی کہ نبی علیہ السلام نے قسم واورید نو اس پر فیصلہ دے کیا خلاف کی ابو بکر صدیق خلاف فیصلہ کی ابو بکر صدیق تو نبی علیہ السلام پر عدالت کے دا سے ولار دے نبی علیہ السلام کو ابو بکر تا سر گواہ نشترے اس تا خلاف فیصلہ دا ہوئی چاہے یہودی رامت کی شاہ سنگت چدتا لگزار در کرے ہو اس طور لگزار ورکا اللہ اکبر سومر لے خبر دا طول محفل کے ناسے ابو بکر صدیق معصومان مخی کو یا رسول اللہ تا پر خاطر سپیڑ صدا سرکت قولو لتیار ماں ادھے دستر گلے اوکی چاہی گی نبی علیہ السلام پریشان دے یہودی خان دی مٹراؤن مختلا کتاوی گمبا ابو بکر صدیق بمقبان دے ہوا تو اللہ چرد برداشت کے دا اللہ وے صدیقہ ستاد پائے فرش باندھ گواہ موجود نہیں نستاد گواہ دا پارز اللہ دا عرش نہ تیار یما اللہ سوئی لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اے پیغمبرہ لقد سمع اللہ کچانے لوری دلی اللہ ویزگوئی ورکم ما اوری دلی دی چدی بدبخت داویلی دی کہ اللہ فقیر دے اور منگ غنیانیو کہلا چی آیت راگے اللہ نبی علیہ السلام ادرے گا روانا چھے گزا وہی چی ابو بکر صدیق ستا پتائی تی اللہ قرآن نازل کو اللہ ستا گواہی کیا ورکڑے دا اللہ ورکڑے دا
دا خواہ کسان دی اللہ اکبر کبیرہ نو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ والذین معہو ابو بکر صدیق دے اور اشداء علی الکفار کافران پا مقابلہ کے دے سخت دین مراد عمر دے سوک دے اللہ ورلی یو عجیبہ روب ورکڑا مجسنیا یو لوی کسر آگل دے پالوان دیو بادشاہ را لے گل دے کوئی شوئی او دا مدینے پا گلے کی گرزی کوئی چھے امیر المومنین کمزے دے امیر المومنین کمزے دے 22 لاکھ مربع میل باندے اسلام نافذ اولو والا کمزے دے سو کوئی آقو بھئی سو کوئی دیکھو بھئی علتا بھئی روی عجیبہ کس سب محل بھئی سب بنگلہ بھئی کمزے دے کور تیرا علتا تو چاہے لٹھون مکوا اولتا باغ کی بھئی کمزے کی بھئی آگا دے باغ دے باغی کی بھئی وہ میران دے چیئے دی باغ بھئی چاہتا بلتا باغ کے بطخ لگی دل اسٹیج بجوڑی آگا با دا سے ناسی تاج میں پسری اور نوکران با تدا سے ببوزے ہوئی یو پاجی بس ٹائل کے بناسی آگا باغ تر آگئے سو کتر سو نشتے بیار آو وہ چیئے زد کم کستا پوس کم زد امیر المومنین چی بادشاہ دیتا سو داگا تا پوس اگر یو کس بلاس نشی آگا سپروتی ہم دلہ دی چور اور سارا دے لار حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا سے پروتے لا سرد لاندے گٹا پرتلا بعض کی راضی کی سپلے پرتی دی نیم پا گرمو باندے نیم پا سوری باندے او ملاس نیم پا گرمو نیم پا سوری او زان لملاس کے دیور تدا سے دبر ولار دے کہ آواز یوں کو پاک پلنداز دا سلام آگا حضرت عمر چرا پاسے تو تجدا سے او قتل تو دیتا سے اور اپنے دستورت ارتاوشوا جا سے اٹھو قتل کرنا بس اور اپنے دستورت ارتاوشوا چی ارتاوشوا دے کی ناس یودم کے ناس او حضرت عمر تو وئی اے عمرہ عدلتا تاسو لا تر اوسه پورې زموږ چینل سبسکرایب کړئ نه نو سبسکرایب کړئ او سره د غنټې نشان باندې کلیک کړئ تاسو ته به زموږ د چینل نوې نوې بیانات روزانه دررسي ډېر